We believe in respect for human rights. Freedom and transparency. Journalistic ethical values. Fourth pillar, the media watchdog. Contact us at 201-681-9957 or visit our website at www.fourthpillar.org. السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙی ہوسٹ کائنات ملک تے جناب اڄ ساݙے نال مہمان موجود ہے۔ انہاں دا ناں ہے عامر نواز کھوکھر صاحب ہن اور اے نائب صدر ہن پریس کلب راجن پور دے۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے تہاݙے؟ الحمدللہ بالکل ٹھیک، تساں خیریت نال ہو؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ اچھا عامر نواز کھوکھر صاحب، تساں ساکوں اے ݙسیسو، کیونکہ تساں آپ صحافی ہو تے اڄ کل تہاکوں پتہ ہے کہ صحافت دے حوالے نال جیڑھے حالات ہن ملک دے وچ، تے صحافی جیڑھے نا 24 آور اپݨے آپ کوں جیڑھے نا وقف کیتی کھڑا ہوندے، تے اوندے حوالے نال تساں کوں کیا مطلب مسائل درپیش ہن، جیڑھے ٹی وی چینل دے صحافی ہن یا مختلف پرائیویٹ جیڑھے سیکٹر دے صحافی ہن، اور الیکٹرانک میڈیا نال ہوون تاں بھاویں پرنٹ میڈیا نال، انہاں دے کیا مسائل ہن؟ کیا ادارے جیڑھے ہن جنہاں دے او کوریج کریندن، جنہاں دا او کم کریندن، انہاں نال او کتنا تعاون کریندے پئن یا انہاں کوں کتنا تحفظ ݙیندے پئن؟ ذرا ساݙے ناظرین کوں تاں ݙسیسو۔ جی بالکل، راجن پور دے نال نال پاکستان دی اگر اساں ڳالھ کروں تو پورے پاکستان دے وچ جتنے وی صحافی ہن، او نہ صرف معاشرے دی جیڑھی ہے آواز بلند کریندے ہن، بلکہ اتھوں دے وسݨ والے لوگاں دی وی جیڑھی ہے آواز اقوام بالا تک پہنچاوݨ دی کوشش کریندے ہن۔ لیکن انہاں کوں کئی مسائل دا ذاتی طور تے وی سامݨا کرݨا پوندے، دشمنیاں دا وی سامݨا کرݨا پوندے، اور ایں حوالے نال انہاں کوں کوئی قسم دی کوئی سیلری یا انہاں کوں کوئی قسم دا تحفظ جیڑھا ہے او فراہم نہیں کیتا ویندا، جیڑھا کہ صحافیاں دے نال ٻہوں وݙا زیادتی تصور کیتی ویندی ہے کہ مالکان خود تاں کروڑاں روپے کماندن، لیکن مقامی صحافی جیڑھے اساݙے اپݨی جاناں خطرے دے وچ سٹ کے جیڑھا نا انہاں دے واسطے کم کریندن، لوگاں دے واسطے کم کریندن، انہاں دے مسائل حل کرݨ دی کوشش کریندن، انہاں دے واسطے کہیں قسم دا کوئی تحفظ فراہم نہیں کیتا ویندا، نہ انہاں the insurance کرائی ویندی ہے۔ اور جہاں تک سکھݨ دا اگر ڳالھ کیتی ویندی ہے کہ ہک صحافی چلے ہیں شعبے دے وچ آندے نوجوان تے اونکوں سکھݨ دے واسطے بڑا ٹائم لڳدے، پراپر طور تے اوندے واسطے کہیں قسم دی کوئی اکیڈمی اساݙے پاکستان دے وچ موجود کوئی نہیں، نہ ہی اداریاں دی طرفوں کوئی انہیں کوں باقاعدہ ٹریننگ دا جیڑھا ہے اہتمام کیتا ویندے۔ تے جیندی وجہ توں او صحافی کئی مراحل دے اتے خود وی انہیں مسائل دا شکار تھی ویندے۔ ایون کہ اوندے اپݨے گھر دے مسائل دی اگر اساں ڳالھ مہاڑ کروں تاں اوندے وچ اونکوں اپݨا جتھاں لوگیں دے چولہے ٹھنڈے تھیندے تے او ہوندی آواز بلند کریندا کھڑا ہوندے۔ بعض ٹائم او آ ویندے کہ ہوندے اپݨے گھر دا چولہا ٹھنڈا تھی ویندے، لیکن ہوندے واسطے آواز چاوݨ والا کوئی کائنی ہوندا، نہ ہوں کوں کوئی سیلری ݙتی ویندی ہے، نہ ہوں دا کوئی تحفظ کیتا ویندے۔ ایں بارے وچ مالکان کوں وی سوچݨا چاہیدا اور حکومتی سطح تے وی جیڑھے نے اقدامات کرݨ دی ٻہوں اشد ضرورت ہے، تاکہ اساݙے جیڑھے صحافی مسائل دا شکار ہیں، انہاں دے مسائل کم تھیون، نہ صرف او عوام دی آواز جیڑھے پہنچیندن، انہاں دی آواز وی انہاں دی اونویں پہنچݨی چاہیدی ہے، جیڑھے او صحافی لوگاں دی آواز بݨ کے جیڑھا اڳوں ویندے پئے ہوندن۔ یعنی اگر آکھیا ونڄے تاں جیڑھا نا صحافت جیڑھا شعبہ ہے، او ریاست دا آہدن چوتھا ستون ہے، لیکن او ترے پلر تے تاں ریاست کھڑی ہے، چوتھے کوں ریاست بالکل نظر انداز کر ݙیندی ہے۔ جی بالکل، تہاݙی ڳالھ بالکل بجا ہے کہ صحافی کیونکہ نہ صرف معاشرے دی بلکہ اپݨی ملک دی وی بقا دی جنگ لڑدے۔ جتھاں اساݙی فوج جیڑھی ہے سرحدیں دی حفاظت کریندی ہے، اساں جغرافی طور تے میڈیا وار جیڑھا کر کے اپݨے ملک دا دفاع کریندے ہیں۔ لیکن بدقسمتی نال آکھوں کہ کچھ عرصے توں جیڑھا ہے سیاسی سطح تے جیڑھا ہے صحافیاں دے واسطے گروپ بندی اور دیگر جیڑھے مسائل انہیں واسطے پیدا کر ݙتے ڳئے کہ اگر ہک جماعت برسر اقتدار آندی ہے تاں او اپݨے من پسند صحافیاں کوں اوبلائج کرݨ واسطے ݙوجھے گروہ کوں جیڑھا ہے خراب کریندی ہے اور انہاں دے آپس دے وچ تصادم دی صورتحال وی اکثر ݙیکھݨ وچ آندی ہے، جیندی وجہ توں اے ساݙا جیڑھا چوتھا ستون ہے صحافت دا، او روز بہ روز جیڑھا نا زوال پذیر تھیندا پئے۔ اور ہیندے واسطے حکومتی سطح تے اساں صحافیاں کوں وی چاہیدا ہے کہ اساں مل کے حکومتی سطح تے ہیندے واسطے اقدامات کروں، تاکہ اساݙے جیڑھے صحافی ایں شعبے نال وابستہ ہن، او نہ صرف اپݨی بقا دی جنگ لڑ سڳن، بلکہ ملکی جیڑھی جنگ ہے، او ہوندے واسطے وی اپݨا کردار جیڑھا ہے بھرپور ادا کر سڳن۔ یعنی تساں آکھ سڳدو کہ معاشی طور تے جیڑھا ساݙا صحافی ہے جیڑھا، او بڑا کمزور ہے۔ بالکل۔ ٹھیک ہے نا؟ اور ہوندے واسطے حکومت کوں وی چاہیدا ہے اور جیڑھے جیڑھے ادارے دے وچ او کم کریندا پئے تے ہوں ادارے کوں وی چاہیدا ہے کہ ہوں باقاعدہ طور تے ہک اچھا سیلری پیکج ہووے، اور سیلری پیکج دے نال نال اگر خدا نہ خواستہ ساݙا صحافی کم دے دوران شہید تھی ویندے، زخمی تھی ویندے، ڈس ایبل تھی ویندے، تاں ہوندے واسطے اتنا پیکج ہووے کہ او کم از کم اپݨی بحالی، ہوندی فیملی دی بحالی واسطے جیڑھا نا اپݨا اقدام چا سڳے، ہک انشورنس دی شکل دے وچ، ہک سیکورٹی دی شکل دے وچ۔ بالکل، اے اقدام ہووݨے چاہیدے ہن اور اے بنیادی حق ہے اساں صحافیاں دا، جیڑھا حکومتی سطح تے وی ݙتا ونڄے تے اور ہیندے نال نال جیڑھے مالکان ہن ساݙے، جنہیں دے واسطے اساں اپݨا خون پسینہ ہک کر ݙیندے ہیں خبر دی خاطر، اور ملک دے جیڑھے ساݙے حکمران ہن انہاں کوں تک جیڑھے لوگاں دی آواز پہنچیندے ہیں کہ اساݙے علاقے دے وچ اے مسائل ہن، اساݙے ہسپتالیں دے حالات ݙیکھ گھنو، اساݙی تعلیم دے حالات ݙیکھ گھنو۔ اساں ہنیں تک اے آواز پہنچیندے ہیں تاکہ او اس لوگیں دے مسائل حل کرن۔ مگر افسوس نال آکھیا ویندے کہ حکومتی سطح تے جیڑھے صحافیاں دے اے مسائل ہن، انہیں کوں حل نہیں کیتا ویندا۔ اور ہیندے واسطے ہݨ ٹائم ہے کہ موجودہ حکومت انصاف دے جیڑھے نعرے لیندی پئی ہے، ہوں کوں چاہیدا ہے کہ صحافیاں دے واسطے وی انصاف کریندے ہوئے جیڑھا کوئی اس قسم دے اقدامات کرے تاکہ صحافیاں کوں وی جیڑھا ہے تحفظ ملیا ونڄے۔ اور صحافیاں دی جیڑھی فیلڈ ہے، اے الحمدللہ پیغمبرانہ فیلڈ ہے، ہیندے واسطے جیڑھا نا خصوصی طور تے اقدامات کرݨ دی بہت ضرورت ہے۔ جی بالکل، عامر نواز کھوکھر صاحب نے بہت سوہݨیاں ڳالھیں کیتیاں کہ جیڑھا نا حکومت کوں چاہیدا ہے اور جیڑھے ادارے دے مالکان ہن انہاں کوں چاہیدا ہے کہ اپݨے صحافی کوں تحفظ ݙیوݨ واسطے جیڑھا نا کوئی خوبصورت پیکج آنن، مطلب صحافی کالونی دی شکل دے وچ آکھ سڳدوں، ہیلتھ دی شکل دے وچ وی انہاں کوں جیڑھا نا مراعات ݙیوݨا چاہیدا ہے، ایجوکیشن دے وچ وی انہاں کوں سپیشل مراعات ݙیوݨا چاہیدا ہے۔ تے یقیناً ول تاں پچھے ہک صحافی جیڑھا ہے او انہاں چیزاں کوں، ٹینشن کوں فری تھی تے جیڑھا نا او اپݨا بہتر انداز وچ پرفارمنس ݙکھا سڳسی۔ اور خدا نہ خواستہ اگر کجھ تھی ویندے دوران اپݨے کم کریندے وے، او زخمی تھی ویندے، ڈس ایبل تھی ویندے یا خدا نہ خواستہ شہید تھی ویندے، تاں کم از کم اوندے پچھوں جیڑھے ورثا ہے او باعزت طریقے نال زندگی گزار سڳے۔ تے مزید کوئی پیغام ݙیوݨا چاہو؟ بالکل، ہیں وقت ساݙی صحافتی تنظیماں ٻہوں کم کریندیاں پئن۔ الحمدللہ صحافتی تنظیمیں دا ہک نام ہی ہے، لیکن ہک مقام تے آ تے او ٹھہر ویندن کہ صحافیاں دے واسطے تساں جیویں ڳالھ کیتی ہے کہ کالونی دے حوالے دے نال، کالونی دے واسطے وی نعرے بلند کیتے ویندے ہن، ایویں انہیں دے مسائل دیگر حل کرݨ واسطے وی نعرے بلند کیتے ویندے ہن، لیکن عملی طور تے اساکوں اقدامات ݙیکھݨ اچ نہیں ملدے۔ میں ہنیں کنوں وی، دوستیں کنوں وی گزارش کریساں کہ صحافیاں دے واسطے جیڑھا بیڑا تساں چاتے، اونکوں کم از کم پار پہنچاؤ اور انہیں دی آواز بݨ کے انہیں دے واسطے تعلیم دے، انہیں دے بچیاں دے واسطے بہتر تعلیم، صحت دے واسطے اقدامات جتھاں کریندے پیو، اتھاں انہیں دی چھت مہیا کرݨ واسطے وی اپݨا کردار ادا کرݨا چاہیدا ہے۔ جی ناظرین، ایندے نال ہی میکوں ݙیسو اجازت۔ زندگی نے وفا کیتے تے ول حاضر تھیساں۔ ہوں ویلے تک اللہ۔